اهلا وسهلا بكم الناس الكل في حلقه جديده من اوتو برو. الجمعه اللي فاتت جربنا اس يو في، اليوم اون اوتر نوفوتي في سوق التونسيه تبع الماركه الفرنساويه دي اس، هو الدي اس 3 كروس باك. جربناه dans toutes les configurations. والكهرباء في السيجمون نتاعها اللي عندها une conduite semi autonome تتساق وحدها. دونك باش نشوفوها dans un instant. اما قبل هذا سمر. في اوتوبرو الجمعة هذه باش تتابعوا روبورتاج على ميدي كلين. في النيوز باش تكتشفوا بي ام دبليو سيري 4 جديدة، وباش تكتشفوا شكون ربح في كورس ما بين مرسيدس اي ام جي او 63 اس وبي ام دبليو ام 5 كومبيتيشن. في لوكازيون اوتوبرو اختارنا لكم زوز كراب اون تري بون ايتا، سيات ليون ونيسان كاشكاي. تابعونا باش تعرفوا قداش سومهم، وكي العادة ما تفلتوش ليسي مع صدري اسكندر اللي جرب الدي اس 3 كروس باك. نبداو لي نيوز بكرهبة مزيانة برشا، البي ام دبليو سيري 4. الجيل الجديد مختلف برشا على الجيل اللي قبله. لا سيلوات متاع السيري 4 تشبه برشا للسيري 8، لي فو افون ولاو اكبر، وبالطبيعة لا كالندر فيرتيكال جديدة كبيرة برشا، وهذه أول حاجة تجلب الانتباه. في اللابيتاكل نلقاو نفس بلانش دو بور اللي في السيري 3. Côté motorisation, باش تكون متوفرة en 3 motorisations essence, 3 motorisations diesel ou version hybride. وتوا باش نشوفوا كين بلوك لو شامبيون امريكان دو جيمكانا في سيانس دو دريفت بالفورد اف 450. كرهبة فيها V8 والوزن متاعها رزين برشا، اما حتى شيء ما يصعب على ان بيلوت بروفيسيونيل كيف كين بلوك. في الفيديو هذه باش نشوفوا واحدة من أسرع لي بريك في العالم، الأودي RS6R modifié par le préparateur ABT. بعد لي موديفيكاسيون البويسانس متاع الموتور ولات 700 زيلة بعد ما كانت 600 زيلة، وتوصل لل 100 كيلومتر في الساعة في 3 ثواني فاصل 2. من برا نلقاو بوكليي افون روديسيني، كالندر جديدة وديفيزور اريير، وبالطبيعة كيف ما تشوفوا لي توش دو روز اللي يخليو اللوك متاعها اونيك. وتوا نخليكم تكتشفوا شكون ربح دويل من بين دو برلين تري بويسانت، اون بي ام دبليو ام 5 كومبيتيشن ومرسيدس او 63 اس. في الفيديو انسوليت باش نشوفوا كيفاش نتخلصوا من الكرهب القدم ولا اكسيدونتي، طريقه قويه برشا باستعمال آلة كبيره تحطم اي حاجه مهما كان كبرها وصلابتها. الآلة هذه هي ستيل كراشر، وبالطبيعه قبل ما نتخلصوا من الكرهب هذم القطايع اللي مازالوا يصلحوا الكل تنحاو. Assalama, marhaba bikoum fi Midi Clean. Ce n'est en fait notre 25e anniversaire. Depuis 1995, l'entreprise a été créée et on a uniquement à développement. Alors, on a tous les problèmes dans les industriels. On a travaillé pendant quelques années, les premières années, où on a essayé de formuler avec notre laboratoire ou des cadres à Tuensa, des ingénieurs, des formules qui sont adaptées à notre besoin, à leurs besoins et à notre climat surtout. Notre métier, c'est de traiter les circuits de refroidissement. Ils sont pollués par l'utilisation d'une eau dure. Nos produits nettoient et remettent en état ces circuits. Et les circuits, on à l'échelle industrielle, on sur les moteurs thermiques, on les camions, les engins. La base des produits qu'on utilise, ils ont une eau très traitée.
déminéralisée. On ne doit pas utiliser les sels minéraux pour traiter les sels minéraux. Donc la base, c'est pour cela qu'on a une chaîne d'osmose reliée à un déminéralisateur pour avoir une eau pure. Et dès qu'elle sera rajoutée aux différents inhibiteurs pour aider à nettoyer les circuits, les remettre en état et de conserver et limiter les attaques sur les métaux et les mojoudines dans les circuits de refroidissement. Ça, c'est le point le plus important dans le process interne. Tout le reste, c'est des mélanges. Chaque constructeur a sa propre recette qu'on respecte. D'ailleurs, les produits ont des différentes couleurs. Ce n'est pas des couleurs au pif, c'est un code couleur. Code couleur, elle indique la qualité. Le liquide à utiliser, l'organique, l'hybride, le minéral. Chaque constructeur, il choisit sa propre technologie. On a acquis une bonne expérience dans le domaine où on maîtrise les produits. On est à égal les produits étrangers, sinon khir. Les habitudes les conducteurs, les transporteurs, en Europe, en Amérique. Donc, on a fait de sorte qu'on fasse حاجة اللي تجاوب أكثر وتمشي وتحي معناتها conserve mieux le matériel. Côté technique, c'est notre propre savoir-faire. Il n'y a pas un savoir-faire universel Notre équipe d'ingénieurs ou de recherche qui adapte, que ce soit au niveau de la formulation, du contrôle qualité, qui instaure un système de production qui chauffe tout. Les locaux sont séparés. Conditionnement de production, stockage baïd, il est aéré. On essaie de respecter et la sécurité de notre personnel et le respect de l'environnement. On est certifié, le certificat nous impose le contrôle qualité, chose qu'on faisait même avant la certification. Notre point fort, on fait parvenir cela correct le client. On assiste sur la bonne utilisation de cela. On a une équipe qui assiste nos clients. Il y en a pour un premier essai, pour faire des essais. On est disponible à ça. نقول لكم اللي لي مارك الكل ولاو يحبوا لي اس يو في ولاو ياسر محبوبين ياسر لا موضه حتى من الدي اس 3 لا بتيت سيتادين نتاع الماركه الفرنساويه ولات عندها سا فيرسيون كروس باك انفان سا فيرسيون باش تفهموا قوه لي اس يو في يكراها بالعلين هذم الدي اس 3 ولات موجوده كان ان فيرسيون كروس باك هو لسه نتاعنا اليوم الدي اس 3 كروس باك. ليش une 4 roues motrices اما عندنا لو لوك دان اس يو في في الفورمه نتاعها العلو نتاع الكهرباء وخاصه ديزاين غير عادي بالكالندري دي اس وينغ لي فار ماتريكس ليد على الفيرسيون نتاعنا اليوم فينيسيون اوبيرا توت اوبسيون. هذيك الخاصيه نتاعها متشبل حتى كهرباء اخرى ما نجموش نقولوا اللي تشبل ان موديل ان بارتيكولير عندها سا بروبر بيرسوناليتي اونيك بالاكلاراج ليد هذا الطويل فورمه الاضواء على الجناب l'aileron de requin هوني une exclusivité على الدي اس 3 كروس باك ان اوماج للاول دي اس 3. حتى من التالي مزيانه بالباغ هذه كرومي لي فو هوني زاده اونتيرمون على ليد تقول اون ميني دي اس 7 ب 4 متر و 12 سنتي عندها دي ديمونسيون كومباكت اما مسكلي بالخط هذا ولا هذا وune voiture qui innove زاده puisque les lécheurs de vitres ولاو invisibles ماهمش en caoutchouc اللي يخرجوا une première mondiale.
DS Automobile تعبروها على برانش لوكس et haut de gamme نتاع Citroën ماركة واحدة avec ses propres showrooms les DS Store haut de gamme زادة في الشكل et les détails كيما لي بوانيي نتاع البيبان اسكاموتابل en chrome يخرجوا كي نقربوا للكهرباء. DS 3 Crossback ناوي دونك ينافس les références du segment كيما المرسيدس GLA ولا l'Audi Q2. الوغ من الداخل دي اس ما يعملوا حتى شيء كيما الاخرين كيما من البرا وهذه حاجه باهيه مستحيل دوك تلقاو داخليني كيما هذا الفورمه نتاع البلانش دو بور حتى من الجوده هايله لي كوموند لي زايراتور دير نفسهم en forme de losange noir laqué un très grand écran فوق البلانش دو بور 10,3 بوس وعندنا حاجه ما نلقاوهاش ديما هما لي زايراتور دير اللي ماهمش على البلانش دو بور يزيدوا يخفوها دونك انتيغري في الباب. جودة هايلة دونك بالجلد ولا الكونتارا sur certaines versions volant cuir أما حاجة نادرة حتى من بلاصة الإغباق هوني بالجلد نلقاوها sur les limousines نقربوا برشا دونك للكراهب الألماني. كهرباء بريميوم دونك في الجوده كما قلت لكم وحتى في لي زيكيبمون نلقاو دو سيري دونك لي كونتور نوميريك من الاول فيرسيون ولي فيرسيون الكل سون تري بيان اوبسيوني من البرا كيما من الداخل بالكريسيا ريغلاج الكتريك وشباب برشا ان ديماراج سون كلي عندنا لا كلي انتيليجونت كي نقربوا للكهرباء دونك البيبان يتحلوا نجموا نخدموها والمفتاح يقعد في جيبنا اون تري بيل انتيغراسيون دي زيليمون هوني كيما البوات دو فيتيس فينو تري ديزاين وقدام عندنا شارجور اندكسيون نحطوا تليفونه ويتشارجا وحده.